در گلیم رقم دو داوری بالای گلیم داوری درجه بین المللی دلشادزاده علی بیگ ولایت سوخ. داوری کنجی داوری درجه جمهوریوی نظرالله عبدالرحمانов. داوری کنجی داوری درجه جمهوریوی نوروز حلیمov. ин навбат иди мутантан ва бошукӯҳи гӯштингирӣ дар ноҳияи Данғара барпо мешавад, ки алон мо гузориши мустақими худро аз варзишгоҳи марказии ноҳияи Данғара шурӯъ мекунем. хуб, гуфтан ба маврид аст, ки теъдоди зиёди варзишгарон ҳам аз боиси бо муваффақ анҷом додани партофт гардид, ки довари марказ Хусрав Шоев арзёбӣ намуд он партофтро. ва дигар бора таваҷҷӯҳ мекунем, варзишгарон алон даст ба гиребон шуданд ва боз ҳам аз غالبیت نصیب حق نظرov شهر نوای طبای مرکز. با گلیم دعوت کرده می شود نماینده جمهوری ترکمنستان زیاداللهیف احرار با نماینده خطلان یک ارنظرov محمد امین.
وزنی تا 65 کیلوگرم بعد این بخوری تیاری بیند. نماینده خطلان دو بهرام صوفیف و نماینده شهرونمایی تابع مرکز عجم جان نوریدینов. وقت غالبیت نصیب زیاداللهیف احرار ترکمنستان. غالبیت نصیبی نماینده ترکمنستان منوچهر شیرینов. Победу одержал представитель Туркменистана Манучер Ширинов. با گیمی رقمی یک دعوت کرده می شود نماینده خطلان دو بهرام صوفیف و نماینده شهر و نوایی تابع مرکز عجم نوریدینov. با یک تکی سفید نماینده دسته خطلان دو بهرام صوفیف. با یک تکی سبز نماینده شهر و نوایی تابع مرکز عجم نوریدینov. بعد این بخوری تیاری بیند نماینده دوشنبه دو شکرانов قایم با نماینده خطلان یک اسحاقزاده حسین. رقم یک تیاری بیند باقیov ولی محمد ولایت سوخت بازارov زیاودین دسته خطلان دو.
غالبیت نصیب نماینده ولایت سوخ اودینایف حکیم. دعوت کرده می شود شکرانوف قایم شهر دوشنبه اسحاقزاده حسین خطلانیک. بچه اوکی بعد میرفتی اونجا سلام میدودی اخلاقی هست هم از لاد میگو یکم برو در این وخوری غالبیت نصیب نماینده خطلان 2 بهرام صوفیه. و گیریم دعوت کرده می شود نماینده ولایت سوخت باقی ولی محمد و نماینده خطلان 2 ضیاءالدین بازارов. هرچه سرتیم تمام این مقصد اصلا تمامش من وزنی 86 کیلوگرم بعد این وخوری تیاری بیند نماینده جمهوری ازبکستان توراyev حکمتالله با نماینده خطلان 1 عبداللهیف ناصیر. گیلمی رقمی 1 وزنی تا 65 کیلوگرم با یک تکی سفید نماینده ولایت سوخت باقی ولی محمد با یک تکی سبز نماینده خطلان 2 ضیاءالدین بازارov.
وزنی تا 65 کیلوگرم بعد این واخوری تیاری بیند. نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین و نماینده دوشنبه یک مینوجزاده سعید نوریدین. غالبیت نصیب نماینده شهر دوشنبه شکرانوف قایم. بگیلیم دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان تورایف حکمت الله با نماینده خطلان یک ناصر عبداللایف. با یک تک سفید نماینده جمهوری ازبکستان تورایف حکمت الله، با یک تک سبز نماینده خطلان یک ناصر عبداللایف. Ковер номер 2. Борец белым яктаком, представитель Республики Узбекистан. در گلیم رقم 2 تیاری بیند نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان حیدر سعید کبیرزاده و نماینده منطقه رشت میزرابشاه لایق.
گلمی رقم یک وقتی قوازمویی در این وخوری غالبیت نصیب نماینده ولایت سوخت ولی محمد باقیف. وزنی تا 65 کیلوگرم به گیلم دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین با نماینده دوشنبه یک مینوجزاده سید نوریدین. Борец с белым яктаком, двухкратный чемпион мира, представитель Республики Узбекистан Артем Штурбабин. Борец с зеленым яктаком, представитель Республики Таджикистан Миноджзода Саид Нуриддин. Но гуфта намонад ки پهلوانی با یک تکی سفید چمپیونی دو کراتای جهان اویدی کراش نماینده جمهوری ازبکستان. وزنی تو 65 کیلوگرم بعد این بخوری تیاری بیند. مسلم بیگ کریموف نماینده خطلون یک، خراخانوف هدیت الله دوشنبه دو. غالبیت نصیب نماینده جمهوری ازبکستان تورایف حکمت الله. بگیلیم دعوت کرده می شود سعید کبیرزاده حیدر نماینده فدراسیون گشتیگیری تاجیکستان لایقف میزرافشاه ناحیه رشت.
وزنی تا 86 کیلوگرم بعد این وخوری تیاری بیند نماینده ناحیه دنغره اکمل مرادов با نماینده خطلون یک یرمتов جمعخان. وقتی خوب آزمایی در این واخوری غالبیت نصیب نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین.
وزنی تا 65 کیلوگرم دعوت کرده می شود نماینده خطلان یک مسلم بک کریمов با نماینده دوشنبه 2 هدیت الله قراخانov. وزنی تا 65 کیلوگرم با یک تکی سفید نماینده ولایت سوخت سه دقیقه ایلوگی. غالبیت نصیب میزروب شاه لایقов ناحیه رشت. بگیلیم دعوت کرده می شود نماینده ناحیه دنغره اکمل مرادov با نماینده خطلان یک جمعه خان یرمتov. در این واخوری غالبیت نصیب نماینده خطلان یک مسلم بک کریمov. وزنی تا 65 کیلوگرم به گیلیم دعوت کرده می شود نماینده دسته دوشنبه سرور عبدالشکورov با نماینده خطلان 2 ظریف زاده حبیب الله. با یک تکی سفید نماینده ناحیه دنغره اکمل مرادov.
бо яктаки сабз намояндаи хатлон 1 Ҷумахон Ярматов. баъди ин вохӯрӣ тайёрӣ бинад Умар Расулов шаҳри Душанбе, Садиров Самандарбек Ҷумҳурии Қирғизистон. ғолибият насиби намояндаи ноҳияи Данғара Акмал Муродов. даъват карда мешавад Расулов Умар Душанбе 2, Садиров Самандарбек Ҷумҳурии Қирғизистон.
وزنی تا 65 کیلوگرم بعد این وخوری تیاری بیند. نماینده فدراسیای روسیه رمزان اسخانов با نماینده دوشنبه یک احکام میرزویف. وزن 86 کیلوگرم بعد این وخوری تیاری بیند. وطنی زاده محمد شریف ولایت مختار کوهستانی بدخشان علیف علیداد شهر نهایی توبه مرکز. غالبیت نصیب نماینده دوشنبه سرور عبدالشکورov. با گیلمی رقمی یک وزنی تا 65 کیلوگرم دعوت کرده می شود نماینده فدراسیای روسیه رمزان اسخانov با نماینده دوشنبه احکام میرزویف.
وقتی مسابقه غالبیت نصیب صدیرов Samandarбek جمهوری قرقیزستان. دعوت کرده می شود وطنی زاده محمد شریف علیف علیداد. وزنی تا 65 کیلوگرم بعد این وخوری تیاری بیند. نماینده خطلاندو مرادزاده خیراندش با نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان مصطفی غفارov.
وزنی تا 86 کیلوگرم بعد این واخوری تیاری بیند شریف فتویچی بگ دوشنبه 2 زفر جان خالمرادov دوشنبه 1 غالبیت نصیب نماینده فدراسیای روسیه رمزان اسخانov. با گلیم دعوت کرده می شود نماینده ختلان دو مرادزاده خیراندیش و نماینده فدراسیای گوشتینگیری تاجیکستان مصطفی غفارov. وقت مسابقه غالبیت نصیب وطنی زاده محمد شریف ولایت مختار کوهستانی بدخشان. با گلیم دعوت کرده می شود شریف فتویچی بگ خالمرادov زفر جان. نه بسته علیش که نازم لقتی تو نازم لقتی مالی اون علیش تو برا با نازم لقتی علیش که بسونی اسکندر مو خطه شده
ایسته پرتاب حلول میشه. این بخوری غالیبیت نصیب نماینده خطلان دو مرادزاده خیراندیش. و گیلیم دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان دوست مراد غفورов با نماینده ناحیه دنغره مهراجدین رجبov. дар гилими рақами 2 ғолибият насиби Шарипов Туйчибек Душанбе 2. ба гилим даъват карда мешавад намояндаи ҷумҳурии Узбекистон Бозоров Умар бо намояндаи ҷумҳурии Тоҷикистон Фаридун Қурбонов. бо яктаки сафед намояндаи ҷумҳурии Узбекистон Умар Бозоров, бо яктаки сабз намояндаи ҷумҳурии Тоҷикистон Фаридун Қурбонов. در این واخوری با پرتافتی حلال غالبیت نصیب نماینده ناحیه دنغره مهراجدین رجبov. وزنی تا 65 کیلوگرم نماینده شهرنمایی تابع مرکز سامان علامov با نماینده منطقه رشت محمد خواجه‌زاده اسکندر. جایتون عوض کنید. وزنی تو 86 کیلوگرم بعد این واخوری تیاری بیند نماینده ولایت مختاری کوهستانی بدخشان بردیев مقصد با نماینده فدراسیای گوشتینگیری تاجیکستان محمد شریف نجمیدینov.
وزنی تا 65 کیلوگرم بعد این وخوری تیاری بیند. نماینده دوشنبه یک مصطفی حسنов با نماینده ناحیه دنغره ابو نصر عزت الله زاده. غالبیت نصیبی نماینده ای منطقه رشت اسکندر محمد خواجه زاده. دعوت کرده می شود مصطفی حسنов دوشنبه یک عزت الله زاده ابو نصر ناحیه دنغره. غالبیت نصیب عمر بازارов جمهوری ازبکستان. ورزشکاران وزن تا 86 کیلوگرم بعد این وخوری تیاری بیند. فرهاد
Karim zahmat etdi. وقت مسابقه غالبیت نصیب نماینده ولایت مختار کوهستانی بدخشان بردیف مقصد. وقتی آزمایی در گلمی رقم 1 همین طریق غالبیت نصیب نماینده دوشنبه 1 مصطفی حسنов. Mama Sharif. Bu gar diyor salon ki. داورا سر فرما Sar forma çi. برید از اونجا Bay forma. از اونجا بدو Ya bu forma tabi ama. منم الان بشورم Ya bak yapıcı beter. Şoyu. Ya o stolora negrifte. Bu troye şes fari stolora jam bigi. همون Bigi stolora yok mu? Tez boş kari. Ne yakışıyor da şavi? Dur ya Meran, stüdyo buraya besin jotunda. یا دو دوستان عزیز، حضور همه شما باعث سرفرازی و خوشحالی ماست در تنتنه با شکوه مسابقه عنعنوی بین المللی. استادان زبردست، پهلوانان، مخلصان همیشگی گشتین اجدادی حضور دارند. بعد از 3 دقیقه مراسم با تنتنه شده شوی این چهاربینی برگزار می‌گردد و از مسئولین خواهش مندیم که جایهای خود را اشغال کنند.
دوستان ارجمند، مهمانان عالی قدر، حاضرین گرامی، حالا در فضای متنتنی ایدانه هیئت دسته های مسابقه با شکوهی عنعنوی گشتنگیری را یک جای استقبال میگیریم. دوست ارجمند، مهمانان گرامی قدر، حاضرین گرامی، عید متنتن گشت اجدادی در ناحیه دنغره با شکوه و صورت و جلال خاصه خود تنتنه دارد. مقام اجرایی حاکمیت دولتی ناحیه جمهوری ترکستان، کلوب فوتبال استقلال برای ما و شما محتشم گوشتین اجدادی را تشکیل کردند که برای در سطح بلند کسبی برگزار گردیدن این چاره‌بینی و حضور همه مهمانان عالی قدر و دستاندرکاران عرض سپاس و منت پذیری بیان می نماییم. حالا سخن اولین افتتاحی و تبریکاتی به رئیس حکومت ناحیه دنغره سلامزاده سیجاوالدین داده می شود.
Folbona. Historia. آیید به معین نمودن روز جهانی فوتبال موردی بررسی قرار داد. در اسامبله گنرالی سازمان ملل متحد یک دیلانه پیشنهاد محترم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال مملکت محترم امام علی رحمان را، محترم رستم امام علی را قبول نموده روز 25 می را همچون روز جهانی فوتبال قبول کرد و در این باره قدنامه مخصوص قبول کرده شد. حاضرین ارجمند، از نام شما مهمانان عزیز، از نام نمایندگان همه شهر و ناحیه های مملکت که در اینجا حضور دارند، از نام مخلصان گشتین ملی، از نام ساکنان ناحیه دنقره برای احترام و اعتبار جمهوری تاجیکستان را بلند برداشتن و محترم رئیس شهر دوشنبه اظهار سپاس می‌رسانیم. تشکر زیاد، شکرانه آسودگی، شکرانه آرامی، شکرانه سیاست سرور دولت، اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت محترم امام علی رحمان که وطنمان جایهای برگزاری چهاربینی‌های بین المللی گردیده است. محترم مهمانان عالی قدر، محترم اشتراکچیان مسابقه، با عرض احترام صمیمی سلام سرشار از مهر و محبت خویش و ساکنان ناحیه را به شما رسانیده، همه اتان را به دیار زرخیز ناحیه دنقره خوش آمدید میگوییم. برای ما ساکنان افتخار است که جای برگزاری مسابقه بین المللی آید به گشتین ملی تاجیکی گشتینگیری ناحیه دنقره معین گردیده است. باید قید نماییم که گشتین ملی تاجیکی با شرافت دستگیری های رهبریت حکومت مملکت و پرزیدنت فخری فدراسیون آسیایی و اقیانوسی، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، سرور پایتخت عزیزمان شهر دوشنبه محترم رستم امام علی مقام بین المللی کسب نبود. در مسابقه امروزه مهمانان ورزشگران از جمهوری تاجیکستان، فدراسیون روسیه، جمهوری اسلامی ایران، جمهوری های ازبکستان، ترکمنستان و قرقیزستان اشتراک دارند. من از نام خود، از نام ساکنان و مخلصان گشتین ملی و رئیس شهر دوشنبه محترم رستم امام علی و با پرزیدنت فدراسیون گشتینگیری بگیجی آزاده لایق شاه و تشکیل کنندگان و سرپرستان مسابقه اظهار سپاس می نمایم. محترم ورزشگران، غالب را میدان معین میکند. به همه شما برای رو کامیابی آرزومندیم. خوش آمدید به ناحیه دنقره. Уважаемые гости, уважаемые участники международного чемпионата по национальной борьбе гуштингири.
приветствуем вас на благодатной Дангаринской земле. Искренне рады, что именно нам выпала честь провести соревнования такого уровня. Мы рады, что при поддержке руководства правительства нашей страны и почетного президента Федерации Гуштингири на Азиатско-океанском континенте, председатель Национального совета Высшего собрания Республики Таджикистан, председатель города Душанбе, многоуважаемый Рустам Эмомали, этот вид спорта признан международным. И в нашем районе собрались сильнейшие спортсмены этого вида спорта из Республики Таджикистан, Российской Федерации, Исламской Республики Иран, Республики Узбекистан, Туркменистан, Кыргызстан, а также судей и тренеров. И сегодня Дангара превратился центром этого популярного вида спорта. От имени жителей Дангаринского района благодарю всех, кто приехал на соревнования, кто занимался организацией этого турнира и выступал его спонсором. Я имею в виду председателю города Душанбе, многоуважаемому Рустаму Эмомали и президенту Федерации по национальной борьбе Гуштингири Бегиджонзода Луикшо. Не могу не поблагодарить болельщиков, которые приехали из разных уголков нашей страны и из-за рубежа поболеть за своих кумиров. Спасибо вам! سپاس و تشکر زیاد. دوستان ارجمند، مایه افتخار و سرفرازی است که امروز در بیش از 40 کشور سیاره گشتین ملی گشتنگیری را همچون نماد ورزش اجدادی مردم تمدن آفر تاجیک اعتراف کردند. سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در عنعنوی و جهانی کردن این ورزش اجدادی سهمشان بغایت بزرگ است که در تاریخ ورزش ملت این صحفات با حرفهای زرین درج گردیده است. حالا با کمال احترام از حاضرین خواهش میکنیم که برای قدرشناسی و صداقت وطنداری از جایهای خود برخیزند. سرود ملی جمهوری تاجیکستان طنین انداز میگردد.
از رئیس حکومت ناحیه دنغره خواهش میکنیم که برای رسما افتتاح کردن این چاره‌بینی دستور دهند. مسابقه انعنوی آید به گشتینگیری را رسما اعلان می نماییم. سپاس و تشکر. حالا برای گسیل کردن هیئت داوران و دسته هایی که در میدان حضور دارند موسیقی متنتن طنین انداز می گردد و مهمانان و هیئت داوران را به جایهای اولیه خود گسیل می کنیم. تاریخ و تمدن مردم تاجیک یک بار دیگر ثابت کرد که گشتین اجدادی تاریخی بیش از 5000 ساله دارد. حالا لحظه متنتن استادان برجسته و نسل آینده گشتینگیران کشور را یک جایه استقبال میگیریم. جزئیات در لحظه های متنتن سابقه داران و نورسان کشور.
هواداران دست پروران مکتب ورزشی ناحیه دنگره این نورسان اصولهای جالب و عبرت بخش و دیدنی گشتنی اجدادی را منظور ما کردند. احسن و تشکر. حالا رجب علی اوالوف هنرمندی محبوب جمهوری تاجیکستان کارمندی قصر فرهنگی ناحیه دنقره با یک ترانه دلاشوب و پرمحتوایش طبع ما و شما را بالیده می‌گرداند. مانند بزرگانی خیرتمندی عجم این مرد خیرت همچو بهار آمده است که این مرد خیرت همچو بهار آمده است.
دوستان ارجمند با همین مراسم افتتاحی مسابقه با شکوهی عنعنوی گشتینگیری به انجام رسید. از سرداور سرکاتب هیئت داوران خواهش میکنیم برای ادامه نیروسنجی ها به کار خود شروع کنم. امروز چهره‌های نمایان کشورهای آسیای مرکزی فدراسیون روسیه هم به تاجیکستان آمدند که در رفت قوازمایی‌های این مسابقات ما شاهد رقابت‌های خیلی پرشدت پهلوانان در 3 وزن خواهیم شد. مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه، کلوب فوتبال استقلال، فدراسیون گشتینگیری جمهوری تاجیکستان با مقصد باز هم رونق دادن این ورزشی اجدادی، رشد به میلان همین ساحه در تمام قلمرو کشور این اقدام نجیب و دوراندیشانه را هم عملی کردن که اطمینان قوی‌تر خواهد شد که برای مکمل گردانی چهره های اصیل و باز هم بهتر به میدان آمدن ورزشگران ناماشنا چنین چاره‌بینی ها مساعدت عمیق خواهد کرد. از جانب فدراسیون گشتینگیری جمهوری تاجیکستان هم این تصمیم روزهای نزدیک در ناحیه آوازدار ونج عملی می‌گردد و تدبیرهای سریع وقتی جهت باز هم عملی کردن برنامه رشد تربیه جسمانی و ورزش، کنسپسیون ملی انکشاف تربیه جسمانی و ورزش و رشد ورزش‌های سنتی خصوصا گشتین ملی گشتینگیری یک زمینه استوار فراهم خواهد شد. و ورزشگران برای موفقیت و از هیئت داوران بار دیگر خواهش میکنیم که به جایهای خود نشینم و کار را شروع کنم. از حضور مخلصان سرشمار که امروز وقت عزیز خود را دریغ ندانسته از تمام منطقه های کشور به دنقره آمدن، یک بار دیگر از نام دستاندرکاران این چاره‌بینی عرض سپاس و منت پذیری بیان میکنیم. امروز هم در حقیقت یک محبت خاصه مردم، توجه سرور معظم ملت که به ورزش اجدادی ما بیشتر گردید و عنعنوی و جهانی شدن گشتین ملی گشتینگیری که در طرح لباس‌های ورزشی هم رئیس شهر دوشنبه محترم رستم اماملی خدمتی ارزنده کردن، ما به آرزوهای چندین عصره خود رسیدیم. تاجیکستان را در عرصه جهانی همچون صاحب این گشتین اجدادی الکی اعتراف کردند. به خاطر زحمت های سرور معظم ملت یک کفکوبی های صمیمانه ما و شما. زنده باد صلح و آسودگی و آبادی وطن محبوب ما تاجیکستانی عزیز. حالا داوران و پهلوانان ناماشنای این مسابقات به کار خود توجه بیشتر میکنم و به شما مخلصان اشهده گشتین اجدادی، مهمانان والا مقام و عالی قدر، برای حضورتان عرض سپاس و تشکر میگویم. گیلمی رقم 1 وزن تا 65 کیلوگرم دعوت کرده می شود. نماینده جمهوری اسلامی ایران واحد بریمنداو با نماینده شهرونمای تابع مرکز عظیم اسدов. با گیلمی رقم 2 ورزشکارانی وزن تا 86 کیلوگرم دعوت کرده می شود. فرهادوف رحمت الله بیگ دوشنبه 2، ایردانوف علیشیر ناحیه رشت. نصیب زندگی ولی پرای جودا میرسه. اینه که تو پیش دایی.
بعد این واخوری تیاری بیند ورزشکارانی وزنی تا 86 کیلوگرم حق نظرف نماینده جمهوری تاجیکستان با نماینده جمهوری ترکمنستان زیاداللایف احرار. وزنی تا 65 کیلوگرم بعد این واخوری تیاری بیند نماینده ولایت سوخت سوربون لطیپوف و نماینده ولایت مختار کوهستانی بدخشان عزیز زوقی بکر. در این واخوری غالبیت نصیب نماینده جمهوری اسلامی ایران واحد بریمالو. دعوت کرده می شود سوربون لطیپوف عزیز زوقی بکر.
رفتم کمر روان و بابا شنوین وقت حالی بیاد نصیب فرهاد رحمت الله بیگ شهر دوشنبه. دعوت کرده می شود حق نظر نظرف زیادولویف احرار. تیاری بیند نماینده ولایت سوخت مهرزاد صوفیوف و نماینده دوشنبه 2 ایدیبکی امیرشاه. و نماینده دوشنبه 2 ایدیبکی امیرشاه. در این واخوری غالبیت نصیب نماینده ولایت سوخت سوربان لطیپوف وزنی تا 65 کیلوگرم به گیلم دعوت کرده می شود. مهرزاد صوفیوف ولایت سوخت ایدیبکی امیرشاه دوشنبه 2. وزنی 86 کیلوگرم بعد این واخوری تیاری بیند اودی نایف حکیم ولایت سوخت شکرانوف قایم شهر دوشنبه.
وزنی تا 65 کیلوگرم بعد این وخوری تئوری بیند. اکبر علی کنجایف نماینده فدراسیون گشتینگیری تاجیکستان. علی شیر باروتوف نماینده خطلون 1. گیری تاجیکستان. علی شیر باروتوف نماینده
غالبیت نصیب نماینده جمهوری ترکمنستان زیاداللهیف احرار. دعوت کرده می شود اودینایف حکیم، شکرانوف قایم. وزن تو 86 کیلوگرم. بعد این وخوری تیاری بیند تورایف حکمتالله جمهوری ازبکستان، لایقов میزرافشاه جمهوری تاجیکستان. در این بخوری غالبیت نصیب نماینده دوشنبه 2 ایدیبک امیرشاه. دعوت کرده می شود کنجاف اکبرعلی، باروتوف علیشیر.
غالبیت نصیبی نماینده شهر دوشنبه شکرانوف قایم. دعوت کرده می شود توراев حکمتالله جمهوری ازبکستان، لایقов میزرابشاه ناحیه رشت. با یک تکی سفید نماینده جمهوری ازبکستان توراев حکمتالله، با یک تکی سبز نماینده جمهوری تاجیکستان لایقов میزرابشاه. ورزشکارانی وزنی تا 86 کیلوگرم بعد این واخوری تیاری بینند نماینده ناحیه دنغره اکمل مرادov با نماینده شهر دوشنبه مسعود احمدزاد. در این واخوری از سبب آسیب برداشتن نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان غالبیت به نماینده ختلان یک علیشیر براتov داده می شود. وزنی تا 65 کیلوگرم دعوت کرده می شود عبدالرؤوف شایمادov نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان، سهراب باقیov نماینده ختلان یک.
وزنی تا 65 کیلوگرم بعد این واخوری تیاری بیند نماینده ناحیه دنقره محمد شمسولایف با نماینده دوشنبه دو ایدیبکی امیرشاه. غالبیت نصیب سهراب باقیه. کلبی رقم 1 دعوت کرده می شود نماینده ناحیه دنقره محمد شمسولایف با نماینده دسته دوشنبه ایدیبکی امیرشاه. نماینده جمهوری شمسولایف کلبی رقم 1 دعوت کرده می شود نماینده ناحیه دنقره محمد از سبب اوسه برداشتن نماینده ناحیه دنقره محمد شمسولایف در این واخوری غالبیت نصیب ایدیبکی امیرشاه. وقت مسابقه وزنی تا 65 کیلوگرم دوری سیوم بگیریم دعوت کرده می شود نماینده غالبیت نصیب نماینده جمهوری تاجیکستان میزروف شاه لایقов. نماینده ختلان دو مرادزاده خیراندیش با نماینده ناحیه دنقره مهراج‌الدین رجبov. به گلمی رقم 2 دعوت کرده می شود مرادوف اکمل
مسعودی احمدزاد. با یک تکی سفید نماینده ناحیه دنغره مرادف اکمل، با یک تکی سبز نماینده شهر دوشنبه مسعودی احمدزاد. ورزشکاران وزن تا 86 کیلوگرم بعد این وخوری تیاری بینند. نماینده جمهوری قرقیزستان صدیرов سمندربek با نماینده جمهوری تاجیکستان وطنی زاده محمد شریف.
در گلمی رقمی 2 گلمی رقمی 1 بعد این وخوری تیاری بیند محمد خوجزاده اسکندر منطقه رشت حسنов مصطفی نماینده دوشنبه 1 وقتی وخوری در این وخوری غالبیت نصیب مرادزاده خیراندیش نماینده ختلان 2 در این وخوری غالبیت نصیب مسعود احمدزاد شهر دوشنبه وزنی تا 65 کیلوگرم بعد این وخوری تیاری بیند نماینده ختلان 1 سهراب باقیف با نماینده جمهوری ترکمنستان منوچهر شیرینov غالبیت نصیب نماینده دوشنبه 1 مصطفی حسنov
با پرتافتی حلال در این واخوری غالیبیت نصیب نماینده ختلان یک سهراب باقیف. وزنی تا 65 کیلوگرم بعد این واخوری تیاری بیند. نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین با نماینده ختلان یک مسلیبک کریموف.
غالبیت نصیب نماینده جمهوری قرقیزستان صدیر سمندربک. به گلیم دعوت کرده می شود نماینده شهر دوشنبه شریف فتویچی بک با نماینده شهر نوایی توبه مرکز سید اکبرف ابراهیم. وقتی قوازمویی در این وخوری غالبیت نصیب نماینده خطلان دو بهرام صوفیف.
بگیریم دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین و نماینده جمهوری تاجیکستان مسلیم بک کریمov. وقت اولمپیاد نصیبی تویچیبک شریپov. دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان عمر بوزورov با نماینده جمهوری تاجیکستان بردیف مقصد. در این بخوری اولمپیاد نصیبی نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین. دعوت کرده می شود نماینده جمهوری تاجیکستان سرور عبدالشکورov
با نماینده فدراسیای روسیه رمزان اسخانов. عوضی داوری بالای گیلم، داور درجه بین المللی بهادر حلیمov. رفتم ندادم یادم برسه شما خوب نبودی من گفتم اتا او سهر داد خیلی بیت من گفتم شاید دیده تمام میشه چیکار کنه خیلی به مهمونو بخرم بعد که بیام پاشو نخوب کنم که گوشتم شگون توجی که مورا سوال دور بده کارا میاد در وزن 86 کیلوگرم بعد این واخوری تیاری بیند فرهاد رحمت الله بیگ شهر دوشنبه اوتانبک زاده سرور ولایت سوب یا کامera آخرین ماه بخون بیشتر میگیره. حال بیاد نصیب نماینده جمهوری ازبکستان عمر بازارov دعوت کرده می شود فرهاد رحمت الله بیگ اوتانبک زاده سرور وزن تا 65 کیلوگرم بعد این واخوری تیاری بیند نماینده جمهوری اسلامی ایران واحد بریمانلاو با نماینده جمهوری تاجیکستان سوربان لطیفov.
варзишгарони вазни то 86 килограмм тайёрӣ бинад. در این واخوری غالبیت نصیب نماینده جمهوری تاجیکستان سرور عبدالشکورов. دعوت کرده می شود نماینده جمهوری اسلامی ایران واحد باریماللو، با نماینده جمهوری تاجیکستان سوربان لطیپov. در این واخوری غالبیت نصیب نماینده جمهوری تاجیکستان سوربان لطیپov.
وقتی وخوری ولی بیاد نصیبی نماینده شهر دوشنبه فرهاد رحمت الله بک. دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان زیاداللایف احرار با نماینده جمهوری تاجیکستان شکرانوف قایم. بعد این وخوری تیاری بینند لایقف میزروفشاه ناحیه رشت مسعود احمدزاد دوشنبه 1. دکتر بعیشی برو برگرد دکتر بعیشی نبتان ادامه نمیدی ادامه نمیدی تمام گیره
باورشونه نیست خزه بچه بگی سرش کن نیست که ایرانی گو کرده گلی بیاد نصیب نماینده جمهوری ازبکستان زیاداللهیف احرار. گلی بیاد نصیب برات فلیشیر. دعوت کرده می شود لایقف میزراب شاه مسعود احمدزاد. السلام علیکم شناس میتونید کردید ما رو ما در چیز دادیم جوی دادیدم دوری چهار یک نهایی وزنی تا 65 کیلوگرم در گلیم رقابت کرده ایستادند سهراب باقیوف با یک تکی سفید و با یک تکی سبز بهرام صوفیوف. ورزشکاران جمعی 86 کیلوگرم آماده باشید. بعد از این واخوری تیاری بیند نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین با نماینده جمهوری تاجیکستان سرور عبدالشکورov. شما پایین جدول میرید شما بالای جدول
در این واخوری غالبیت نصیب نماینده خطلان یک سهراب باقی. دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین با نماینده جمهوری تاجیکستان سرور عبدالشکورов. وقتی واخوری غالبیت نصیب نماینده ناحیه رشت لایقов میزراب شاه. ورزشکاران جمعی 86 کیلوگرم تیاری بینید. دوستان گرامی، حاضرین ارجمند، مایه افتخار و سرفرازی است که ما در مرحله یکی از مسابقه های با نفوذ سیاره رافت بازی های المپیک قرار داریم. یک خوش خبر، یک مژده نیک. در شهر استانبول دولت ترکیه مسابقه انتخابی برای دریافت راحت به بازی های المپیک پاریژ 2024 اوید به گشتین طرزی آزاد برگزار شد که عضو منتخب جمهوری تاجیکستان اوید به گشتین طرزی آزاد رسادین ویکتور صاحب راحت به بازی های المپیک گردید. یادآور میشویم که رسادین ویکتور در جمهوری دسته خطلان 2 در ناحیه دنغره همچون اعضا همچون نماینده این منطقه معمول است. این زمان دست پروری مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه دنغره می باشد. پرزیدنت فدراسیون گشتین تاجیکستان مشرف زاده جمشید را با این مظفریت مردم شرفمند تاجیکستان را با این قدم استواری ورزشگری ناماشنا رسادین ویکتور تبریک و تهنیت میگوییم. یک کفکوبی صمیمانه ما و شما. یادآور میشویم که یکی از پهلوانان
номошнои дигари тоҷик дар риштаи гӯштини тарзи озод кудиёв ҳам ки айни замон дар макони баргузории мусобиқот аст имконияти ба даст овардани роҳати бозиҳои олимпиро дорад. ба шарофати истиқлолият мо ба комёбиҳои беназир ноил мегардем ва шумораи иштирокчиёни бозиҳои олимпии париж 2024 ҳар лаҳза бештар мегарданд. як кафкӯбиҳои самимонаи кули ҳаводорони гӯштини аҷдодӣ ба хотири музаффарияти дастаи мунтахаби гӯштини тарзи озоди ҷумҳурии тоҷикистон. саломату амон бошед. кумитаи кор бо ҷавонон ба варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон, федератсияҳои намудҳои олимпикӣ маҳз бо ибтикор ва дастури сарвари муаззами миллат муаззаф гардиданд ки дар ин пайраҳа аз тамоми имконият ва қуввави нерӯ ба кор баранд ки тоҷикистонро теъдоди зиёди варзишгарон дар миёни 206 давлати сайёра дар париж сазоворона муаррифӣ намоянд. музаффарият ёратон абармардони майдони бо шукӯҳ ва бо нуфузи тоҷикистони соҳиби истиқлол. вазни ҷамъи 86 килограмм тайёрӣ бинад намояндаи ҷумҳурии ӯзбекистон Олтибоев Бекмурод бо намояндаи ҷумҳурии Тоҷикистон Гулмаҳмадзода Беҳрӯз. дар гилеми рақами 2 варзишгарони вазни 86 килограмм баъди извохӯрӣ тайёрӣ бинад Бозоров Умар, Фарҳодов Раҳматуллобек. вазни 86 килограмм баъди ин вохӯрӣ тайёрӣ бинад Бозоров Умар, ҷумҳурии Ӯзбекистон, Фарҳодов Раҳматуллобек, ҷумҳурии Тоҷикистон. گیرمی رقمی 1 بعد این وخوری تیاری بیند نماینده خطلان 2 مرودزاده خیراندیش و نماینده شهر دوشنبه مصطفی حسنов.
وقتی بخوری ولی بیاد نصیب صدیرف سمندربک جمهوری قرقیزستان گلی بیاد نصیب ارتیوم شتوربابی نماینده جمهوری ازبکستان. دعوت کرده می شود مرادزاده خیراندیش نماینده خطلان 2، حسنف مصطفی نماینده دوشنبه.
گلمی رقم 1 گلدن سکور. اولویت نصیب نماینده جمهوری ازبکستان عمر بازارов. Boyev. ورزشکاران وزن جمعی 86 کیلوگرم بعد این واخوری تیاری بینند خورشید مجیدov شهر دوشنبه، فخرالدین جورخانوف ناحیه دنغره. در این واخوری غالبیت نصیب نماینده ختلان 2 مرادزاده خیراندیش. او به دور نیمه نهایی برآمد. خورشید مجیدov در گلمی رقم 2 برآمد نکنشما. بعد این واخوری وزنی تا 65 کیلوگرم دهری چهار یک نهایی دعوت کرده می شود. سوربان لطیپов نماینده ولایت سوخت با نماینده ختلان 1 براتov علیشیر. بعد از این واخوری در گلمی رقم 1
وخوری های وزنی به اضافه 86 کیلوگرم صورت میگیرند. تیاری بیند محسن حسامیدینov نماینده جمهوری ازبکستان با نماینده فدراسیون گشتیگیری تاجیکستان پرویز عبدالرحمانov. گل بیاد نصیب نماینده جمهوری ازبکستان التیبایف بکمرود. جبرمده بچه خوب باش دیگه بابا خوب باش تماندر میدان مطلب شما بودو دیگه هرسی اوبری علی بکر با اینا باید بدرو برا برا و خیال بیتنه تست از بود؟ اولی الله دیگه تیز راه بیار بچه بگیلمی رقم 2 تیاری بیند نماینده فدراسیون روسیه آنتون براچ با نماینده جمهوری تاجیکستان رحیمов محمد.
غالبیت نصیب نماینده شهر دوشنبه خورشید مجیدов. Ayağımı götmezdim Ali Bey. Biraz amca Bey. با گلیم دعوت کرده می شود نماینده فدراسیای روسیه انتون براچف با نماینده خطلون یک رحیمов محمد. Götme Bey. Ha da kamera berbagi dostlar. غالبیت نصیب نماینده ولایت سوخت سوربون لطیفه. با گیلمی رقمی یک دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان محسن حسامیدینov و نماینده فدراسیای کشتیگیری تاجیکستان پرویز عبدالرحمانov. با گلمی رقم 2 بعد این وخوری تیاری بیند نماینده خطلون 2 فیردوس نسیمov با نماینده ناحیه دنغره فیض‌الله رحیم.
وزنی به اضافه 86 کیلوگرم بعد این واخوری تیاری بیند. داداخان قربان علیف نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان با نماینده ولایت مختار کوهستانی بدخشان رستم خوجایف. واخوری غالبیت نصیب نماینده جمهوری ازبکستان محسن حسامیدینov. بگیریم دعوت کرده می شود داداخان قربان علیف رستم خوجایف. غالبیت نصیب نماینده فدراسیون روسیه آنتون براچ. گلمی رقمی یک بعد این واخوری تیاری بیند. نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان شکر محمد میر محمدov با نماینده جمهوری ترکمنستان جسوربek نظرov. دعوت کرده می شود فردوس نسیمов خطلاندو فیض‌الله ابراهیم ناحیه دنغره.
از سبب لط برداشتن فیض‌اللهیف غالبیت نصیب فردوس نسیمов. با گلیم دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان آلتیبایف بکمراد با نماینده جمهوری تاجیکستان خورشید مجیدov. وزن جمعی 86 کیلوگرم دعوت کرده می شود آلتیبایف بکمراد گل محمد زاده بهروز ولایت سوغ. آلتیبایف بکمراد فرهاد محمد شهر دوشنبه. گلمی رقم 2 با یک تک سفید نماینده جمهوری ازبکستان بکمراد آلتیبایف با یک تک سبز نماینده شهر دوشنبه محمد فرهادov. هر بیند خورشید مجیدov غلام افروز عبدالرحمانov. دوستان گرامی خاطر رسان میکنیم که پهلوان ازبکستانی بکمراد آلتیبایف اشتراکچی بازی های المپی توکیو 2020 می باشد. در گلیم رقم 1 3 دقیقه وقت ایلوواگی.
بعد این واخوری تیاری بیند در گیلمی رقم یک. نماینده فدراسیای گشتینگیری تاجیکستان شکر محمد میر محمدов و نماینده جمهوری ترکمنستان جسوربek خدوینظرov. چند پرد میکنی؟ این obši ja važno da policam. Dobro, dobro. همین طریق در گیلمی رقم 2 غالبیت صاحب نصیبی نماینده جمهوری ازبکستان بکمراد آلتیبایف و بالای گیلم دعوت کرده می شود نماینده شهر دوشنبه خورشید مجیدوف و نماینده فدراسیای گوشتنگیری مملکت علم افروز عبدالرحمانov.
غالیبیت نصیبی داداخان قربانعلیев نماینده فدراسیای گشتنگیری تاجیکستان. بگیریم دعوت کرده می شود میر محمد شکر محمد تاجیکستان با نماینده جمهوری ترکمنستان جسوربک خدای نظر. در گلیم رقم 2 غالیبیت نصیب خورشید مجیدو. Ковер номер 2 приглашается представитель Российской Федерации Антон Брачев и представитель Республики Таджикистан Караматулло Хакимов.
Белый яктак представитель Российской Федерации Антон Брачев. Зеленый яктак представитель Федерации Гушингири Таджикистана Караматулло Хакимов. Но гуфта намонад ки Антон Брачев ғолиб ва ҷоизадори чандин мусобиқаҳои бонуфузи байналмилалӣ оиди гӯштини тарзи самбо мебошад. در این بخوری غالبیت نصیب نماینده تاجیکستان شکر محمد میر محمدov. بگیریم دعوت کرده می شود اولوغبک رحیمov، خورسند مراد علیov.
Победу одержал представитель Российской Федерации Антон Брачев. Олимпиад насиби намояндаи Федерации Россия Антон Брачев. دعوت کرده می شود نماینده دسته خطلوندو فردوس نسیمов و نماینده ولایت مختار کوهستان بدخشان ظفر علیمشایov. بخوری تیاری بیند محسن حسامیدینov ازبکستان باباجان بابایف تاجیکستان در گلیم رقم 2 تیاری بیند Oltiboyev Bekmurod Khurshid Majidov. غالبیت نصیب اولوغبک رحیمov نماینده خطلان 1 بگیریم دعوت کرده می شود نماینده جمهوری ازبکستان محسن حسامیدینov با نماینده جمهوری تاجیکستان باباجان بابایف.
در این واخوری غالبیت نصیب نماینده جمهوری ازبکستان محسن حسام الدینov. وقت گلیم رقم 2 3 دقیقه ایلواگی. باز یک مژده نیکی دیگر تیمور رحیمов چهره ناماشنای جودای سیاره در مسابقات گرندسلمی قزاقستان به دوری فینالی رفت و با حریف ازلیش سایتو شام امروز رقابت را برای دریافت مدال طلای مسابقات گرندسلم قزاقستان ادامه میدهند که به پهلوان نامور کشور برای رو ظفر آرزومندیم. همین طریق غالبیت نصیبی فردوس نسیمov. گلیم رقم 1 بعد این واخوری تیاری بیند نماینده فدراسیون گشتینگیری تاجیکستان میر محمد شکر محمد با نماینده دوشنبه 2 غزلشوی دولتشاه. در گلمی رقم 2 واخوری بین نماینده جمهوری ازبکستان بکمرod Oltiboyev با یک تک سفید و نماینده جمهوری تاجیکستان با یک تک سبز خورشید مجیدov. بعد این واخوری تیاری بینه Брачев Насимов Фирдавс. После этой схватки ковер номер 2 приготовится Антон Брачев и Фирдавс Насимов.
وقتی قواز موی گلیم رقم 1 غالبیت نصیب اسرائیل رحیمов. دعوت کرده می شود میر محمدov غزلچوی دهوتچو. گلیم رقم 1 بادین و خوری تیوری بیند رحیمov اولوغبek نماینده ختلان 1 با نماینده فدراسیون گشتیگیری تاجیکستان جهانگیر بابایov. در گلیم رقم 2 دقیقه آخران در گلیم رقم 2 غالبیت صاف نصیب نماینده جمهوری ازبکستان بکمراد آلتیبایov.
همین دقیق در گلیم رقم 2 دعوت کرده می شود антон Брачев, Фирдавс Насимов. Внимание, ковер номер 2 приглашается представитель Российской Федерации Антон Брачев и представитель Таджикистана Фирдавс Насимов. بعد از واخوری Брачев Насимов در گلیم رقم 2 ایاری بینند پهلوانان وزن 65 کیلوگرم واخوری های نیمه نهایی. После этой схватки ковер номер 2 приготовится весовая категория до 65 килограммов. Полуфинальные схватки. Делими раками до. Антон Брачев, Российская Федерация, пожалуйста. Фирдавс Насимов, пожалуйста. بیان شی نفهمیدم چیره؟ بگی؟ Ковер номер 2. Борец белым яктаком, неоднократный призер многих крупных международных турниров по борьбе самбо, представитель Российской Федерации Антон Брачев. Спортсмен с зеленым яктаком. Мастер спорт международного класса, представитель Республики Таджикистан Фирдавс Насимов. اولویت نصیب شکر محمد میر محمدов نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان با گلیم دعوت کرده می شود اولوغبek رحیمов جهانگیر بابویف.
در گلمی رقمی 1 واخوری های نیمه نهایی و نهایی وزن های 65 86 و با اضافه 86 کیلوگرم برگزار می‌گردند و بعد این رقابت تیاری بینند ورزشگران وزنشان تا 65 کیلوگرم. نماینده جمهوری تاجیکستان سهراب باقیف با نماینده جمهوری ازبکستان ارتیام شتوربابین. در گلیم رقم 2 تیاری بیند وزن جمعی 86 کیلوگرم محسن حسامالدینов اسرائیل رحیمov. محسن حسامالدینov اسرائیل رحیمov گلیم رقم 2. تیار номер 2 представитель Узбекистана Мусин Исамидинов и представитель Таджикистана Исраил Рахимов. Напоминаем, что представитель Узбекистана Мусин Исамидинов является пятикратным чемпионом мира по борьбе кураж. Но гуфта намонад ки намояндаи ҷумҳурии Узбекистон Мусин Исамидинов 5 карат қаҳрамони ҷаҳони гӯштини кураш мебошад. Температура то? Сим карт зате? Телеграм кушоте? Telegram sim karт гансам гузарон. Фарқ не. Сурате парте фарқ карда. Ба, тоз не. Илтимос. Tamam istedi ya. Yani bir das çıkar. Ya da kalan biraz da çok çıkan kalan. Ne tanesi از 2 دقیقه چقدر مونده وقت استراحتش؟
ها؟ 1 دقیقه و 40 ثانیه. مونده از پزشکی. پزشکی اولی زیاد است. 2 دقیقه گره. آیی 3 دقیقه. دقیقه آخران پس 2 minuta. غالبیت نصیب نماینده ختلان 1 اولوغبک رحیمов. با گیرمی رقمی 1 دعوت کرده می شود وخوری نیمانی های وزنی تا 65 کیلوگرم نماینده جمهوری تاجیکستان سهراب باقیف با نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین. وقت همین دقیق در گلیم رقم 2 غالبیت نصیب انتون براچه. اسامالدینov وخوری نیمانی های وزنی تا 65 کیلوگرم با یک تکی سفید نماینده جمهوری تاجیکستان سهراب باقیف با یک تکی سبز نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین. با یک تکی سفید نماینده جمهوری ازبکستان محسن
حسامالدینов. با یک تک سبز نماینده جمهوری تاجیکستان اسرائیل رحیمov.
وقت ایلانی در گلیم رقم 2 غالبیت نصیبی محسین حسامالدین با پرتافتی حلال غالبیت نصیب نماینده جمهوری تاجیکستان سهراب باقیه. او به آخری نهایی برآمد و نماینده جمهوری ازبکستان ارتیوم شتوربابین مقامی سوم و گیلم دعوت کرده می شود با آخری نیمه نهایی وزنی تا 65 کیلوگرم نماینده جمهوری تاجیکستان مرادزاده خیراندش با نماینده جمهوری تاجیکستان سوربان لطیپov. میر محمدов شکر محمد رحیمов улуғбек با یک تکی سفید نماینده جمهوری تاجیکستان خیراندشی مرادزاده با یک تکی سبز نماینده جمهوری تاجیکستان سوربان لطیپov و آخری نیمه نهایی وزنی تا 65 کیلوگرم. گلیم رقم 2 و یک تک سفید میر محمدов شکر محمد و یک تکی سبز улуғбек رحیمov. گلیم رقم 1 بعد این وخوری تیاری بینند ورزشگران وزنشان تا 86 کیلوگرم وخوری های نیمه نهایی نماینده جمهوری ترکمنستان احرار زیاداللایف با نماینده جمهوری تاجیکستان میزرابشاه لایقov.
با پرتافتی حلال غالبیت نصیب نماینده جمهوری تاجیکستان مرادزاده خیراندش او به دور نهایی برآمد و رقیب او سوربان لطیپوف مقام سوم. بگیریم دعوت کرده می شود احرار زیاداللایف نماینده جمهوری ترکمنستان با نماینده جمهوری تاجیکستان میزرابشاه لایقов. بخوری های نیمه نهایی وزن تا 86 کیلوگرم داورای هم فینالته هم سفر آخره بدلیس قشنگ همه چیز بذار همه یک سپرایی بذار الان نگاه کن چیز 66 ابراهیم وسط بذار اینجا بخوری نیمه نهایی وزن تا 86 کیلوگرم با یک تکی سفید نماینده جمهوری ترکمنستان احرار زیاداللایف با یک تکی سبز نماینده جمهوری تاجیکستان میزرابشاه لایقов. غالبیت نصیبی نماینده فدراسیون گوشتنگیری تاجیکستان میر محمد شکر محمد. ایگیلم تمام تمام ابراهیم کنار استیپ علی بیگ گذاشتی بعد از این بخوری تیاری بینند ورزشگران وزنشان تا 86 کیلوگرم بخوری های نیمه نهایی نماینده جمهوری ازبکستان سمندربek صدیروف با نماینده دیگری جمهوری ازبکستان عمر بازاروف.
در این واخوری غالبیت نصیب نماینده جمهوری ترکمنستان احرار زیادالله. واخوری نیمانی های وزنی تا 86 کیلوگرم با یک تکی نماینده جمهوری ازبکستان سمندربek صدیرov با یک تکی سبز نماینده جمهوری ازبکستان عمر بازارov. بعد از این واخوری تیاری بینند ورزشگران وزنشان به اضافه 86 کیلوگرم واخوری های نیمانی هایی نماینده جمهوری ازبکستان محسن حسامیدینov با نماینده جمهوری تاجیکستان میر محمد شکر محمدov. باید بذارم بالا.
در این مخوری غالبیت نصیب نماینده جمهوری ازبکستان عمر بازارов او با دوری نماینده جمهوری ازبکستان صدیرов او با دوری نهایی برآمد و رقیب او عمر بازارov مقام سوم. با گیلمی رقمی 1 دعوت کرده می شود واخوری های نیمنی های وزنی به اضافه 86 کیلوگرم نماینده جمهوری ازبکستان محسن حسام‌الدینov با نماینده جمهوری تاجیکستان شکر محمد میر محمدov.